Operasyona Gazaba Ferat pêş dikeve û 5 gundî nû ji Daişê rêzgar dike. Li Pentagon dibêje Hesede hevalbendên me ya û dê Washington alîkariya wê bike. Tirkiya karwanekî leşgerî mezin derbasî Cara Lûsiyê dike û bang li Amerîka dike dasozên xwe bi cih bîne û YPG ji min bêje derxîne. Ana kesa ji pey dera dibêje di pêşiyê da girtiyên me berde pişt re doza hedefe bike û hedefe jî xwe davêje serokê Herêma Kurdistanê. Dubare silav hate ragihandin ku girêleyên PKK li Şernexê êrişî tabûra leşgerî kirine ku di encamê de jî leşgerekî Tirk hatiye kuştin. Li gorî zanyariyan ên bin bi dest va ku duh di saetên êvarî da Şervanên PKK bi çekên lûledirêj êrişî tabûra Gomrigê ya leşgerên Tirk kirin û li ser bersevdaniya leşgerên şer derketiye. Hate diyar kirin ku di encama şer da leşgerek hatiye kuştin. Rayadar û endamên Encûmena Niştimanî ya Kurd li Sûriyê Enekes ragihandin ku bila peyda beriya ku girtina parlamentoyên hedefe şermezat bike, girtiyên siyasî di zindanên xwe da serbest berde. Her wisa piştî ku rêveberiya xweser li Rojava girtina hevserok û parlamentoyên hedefe ji aliyê hikûmeta Tirkî ve şermezat kiribû û li hinek deverên Rojava heta niha jî çalakiyên şermezatkirinê dirûm dikin. Duh Enekes diriya daxuyaniyekê de daxwaz ji Partiya Yekitiya Demokrat peyê dekir ku endam û serkirdeyên wê di zindanên rêveberiya xweser da serbest berde beriya ku girtina hevserokên hedefe li Bakurê Kurdistanê şermezat bike û tê zanîn ku tanha gelek endam û alîgirên Enekes di zindanên rêveberiya xweser da girtî mane. Girtina hevserokê hedefe Salahedîn Demirtaş û Figan Yoksakdag vedengeke mezin li ser asta Kurdistanê û cîhanî da û piştgiriyeke mezin jî pêkanî lê serokê Partiya Demokratî Kurdistanî Tirkiya Mihemed Emîn Kardaş diyar kiriye ku girtina endamê hedefe ji ber ku ecindeyên PKK pêk dîne. Di hevpeyvîneke rojnamevanî da serokê Partî Demokratî Kurdistanî Tirkiya Mihemed Emîn Kardaş diyar kir ku hedefe û PKK li gorî ecindeyên partiyane kar dike û kiryarên li gorî partiya xwe pêk dînin. Serokê pedeke Tirkiye tekez kir ku hedefe û PKK dibîne xwasteka dewleta Kurd karekî necatperestî ye û got PKK û hedefe jî li dijî ala Kurdistanê ne. Endamê nivîsgeha siyasî ya Partî Demokratiya Gelan hedefe û nûnerê wê li Herêma Kurdistanê Ebêd Êka bang li Herêma Kurdistanê ya Başûrî Kurdistanê kir da hemû hewledanên xwe bo serbestberdana serkirdeyên hedefe bike û destnîşan kiriye ku serok Berzanî xwedanê hedefe ye. Berpirsê nivîsgeha Partiya Demokratîk a Gelan HDP li Herêma Kurdistanê behsa hewlên azadkirina hevserokên partiya xwe kir û dûr nexist goşandeke pilebilind ji HDP seredana serokê Herêma Kurdistanê Mesûd Barzanî bike. Berpirsê nivîsgeha HDP li Herêma Kurdistanê Abid Îke ji bo Pas News ragihand go piştî bûyerên Tirkiye HDP biryara pêkanîna komîteyekê da û komîte di seredana welatên Ewropî bike û behsa kiryarên dewleta Tirk der heqê wan jî bike û ji ber vê yekê tê pêşbînkirin ku eger ew komîte hata avakirin dê di pêşiyê de seredana Mesûd Barzanî bike lê taniha tiştekî fermî tune ye. Wî berpirsî zelal kir go HDP ji Herêma Kurdistanê dixwaze go hewlên xwe ne tenê di rêya daxuyaniyan re be û dive zexteke mezin li AK Partî bike da go hevserokên wan û girtî û endamên wan bêne berdan û dibêje em baş dizanin paş seredana wê şandê bo Ewropa ev şande seredana Barzanî jî bike. Piştî girtin û desteserkirina hevserok û parlamenterên HDP, parlamenterekî Amedê Îmam Taşcer di daxuyaniyekê de bo Pas News got go bila serokê Herêma Kurdistanê Mesûd Barzanî xwedî li HDP derkeve û rola xwe ji bo serbestberdana hevserok û parlamenterên HDP bilezîne. Wî berpirsî wiha anî ziman û got ez zanim Barzanî xwedanê HDP ye. Bela bênerên hêja mijara Bakurê Kurdistanê me gotûbêj bikine li gel serkirdeya Hereketa Azadî ji Îstanbûlê Birêz Nûrela Mîrza Mîvanê me nediriya satelayta Birêz Nûrela tu bi xêratî vê bultenê
نونره هدف لهریما کردستان عبید ایکا بنگل سروک کردستان مسعود برزانی دکه کو علی کار به او د بیجه کو مسعود برزانی خدان هدفه د تخمین ته د مسعود برزانی چه کار بکه گله و مسعود برزانی به بنگ هدف رابه بناو خدای مهربان و دلوین سپاس بو مزبانی و برز بارزانی هلبت دکاره گره که تشت بکیش بونا هدپ لی بتغمین هم دا هنکی درنگ مایه یعنی پشت گرتنه نه دوی بریا گرتنه هنکی تشت بهاتنا کرن لی ایرو جبر که هاتنه گرتن و او گرتن ام تبجید زانه که تو حقوقی علیه که به حقوقی نیره به تواهی سیاسیه برز مسعود برزانی تکلیوی و ترکیه باشن از باورم دکاره گله که تشتن بکیه لی هلبت با گوتنه که برده گوت برده و نای بردن چونکه جبانا مجار سیاسی هاتیه گردن او مجار سیاسی امی ده بردوامیا او که ده آخافتنی خواده ببیجن ترکیه تو گرتنه که گرتنه بری سلاتین دمیرتاش و حوالیموی هدپی تو بنگه که حقوقی نینه به تمامی سیاسی و تقمیر هم داجی و دمه که پیش دوار نبردن اما شخو هنکیات نبردن لی او که برتکا جهان و برتکا کردان و به گرینگیجی برتکا برز مسعود برزانی لهمبر وی گرتنی گرینگه گرتنه بله گرتنه هفسرو که این هدف او رای داره نوی و دنگه که پشتگیری کردستانی و جهانی مزنده لوی باره دمکام دبینن که نونر هدف لحریم کردستان خداویج بخت مسعود برزانی لالیه که دنه حوال مسعود برزانی لترکیه محمد امین کارداش او جی سروک پدک ترکیه ده بیجه که هدف و پیده کریار نباش دکن جبروی که هفسروک این هدف هات نگرتنه ام دخوازن بیجن که سروک هدف آن سروک پدک ترکیه محمد امین کارداش کیف خوشه که هفسروک این هدف هاتیه گرتن برز محمد امین کارداش سیاست مدار ایرانی نه و مروه که جوان جنی نه که اوی آخافتنی بکیه براستی دوی مروه سیاست نافخوایی و ای دروه تویه هف نکه برز محمد امین کارداش دوان گوتنی خواده گله که غلطه چما غلطه نباشین هدپی لدیجی ترکیه مرد کاره ببیجن نباشین سیاست ها ده پید یا نافخوایی نباشه بله تکلیه وان به پارتی باکور کردستان را نخواشیم حتی هم دکارم ببیجن هنه پارتی روژاوا و باشور کردستان را جنه خواشیم لی اوا اند وکیلین هده پی جبونا که نوبر هدف او کرد نخواهد نه هاتیه گرتن اما ویج هف جدا بکن گرتن آ برای سلطین دمیرتاش و هواوی وی گردایه به سیاست کرد و گردایه به سیاست باشور و روژاوا و گردایه به مجارا سرکفتن باشور و روژاوا را بگومان پیلن سرکفتن باشور و روژاوال باکور ترکیه دخواه هلبت ترکیه اش دخوازه پیشیل وی بگیره یعنی بوان و گیره دایو نکو حقارت که محمد امین کارداش کرنه و اردوغان جی جبون حوالتی خواه برز کارداش ده چه هدپه یا دیگره و تشتگی غلطه سیاست نوخواه و ای دروه دوی مرج هف جدا بکیه و تشتگی زف غلطه گلکس پاسیت هات کم سرکرده حرکت آزادی استانبول بریز نورالله ببارن سیاست محمد امین کارداش و بریز بارزانی جهف جدایه یعنی براستی جهف جدایه سیاست بریز بارزانی حکیمانه و جهانیه سیاست آخافتن بریز محمد امین کارداش
هرمیه یعنی جش هرمیه نوا کردستان جی تک تنی نه جی نوا باکور کردستانیه گالکس پاسیتات کم مسر کرده حرکت آزادی جو استانبول بریز نورالله میرزا نامزد کوماری دونالد ترامپ به 274 دنگان لهم بری 218 دنگان بو هیلاری کلینتون سروکتی امریکا به دست خست دونالد ترامپ پشتی انجام دست پیک ین هل بجارتنه گو تارک دیار کرو گوتیه که اوه سروک همو گل امریکا به هر وسا گوت بو آشیتی اوه به همو حوالبند امریکا را کار بکه هجای گوتنه یه اولگوری را پرسینن بریا انجام هل بجارتن امریکی تخمین هبو که نامزد دموکراتیک هیلاری کلینتون سروک ماریا به دست بخواه لعلاق راگهاندن ماتماتی مانه دما که دونالد ترامپ دنگ بهتر جه کلینتون ورگرتن بله بینرن هجا سروک امریکی نو دونالد ترامپ کیه؟ او پاش جوانی وی چاوایه دوی گرافیکی زده اموی ناس کرن بدنه دونالد ترامپ در روژا 14 سال 1946 جدائیک بویه جباوکی دولمند ناوی خواه فرید ترامپ او جبرویه که لاوکه کی وستایی بو و باوی او شانده دبستانه که لشگری دا تربیه ببه و فیری خواندن و جیانه ببه دونالد ترامپ در سال 1968 در جزانی نگه ها بنسلوانیا درچو او باشترا به پرین باوی خواه کار کریه و گلک هوتیل و آواهین بلند آوا کرنه او پشت دار را گیهاندنه به شیوهی کی خورد ترامپ دوار سیاسی دا جی گلک چالاک بو و در سال 1987 خواک نامزده کی بو سروکتی امریکا تفگریا لیبر بسر نکتیه و در سال 2000 جی یک جاری تولی پروژه سروکتیه بو و در سال 2018 جی گلک رخنه لسیاست اوباما دکر ترامپ به سر پارتی کوماری یا امریکی وایه و در سال 2015 دا جی جنو و تولی هلبجارتن امریکی بو و دهات ناسین به گوتارین خواه یین تولیه و گوتارین ویجی گلک و دنگ لپی خواه چیده کر لسر مجار کوچ بریه بر و امریکا دونالد ترامپ نها ناسین دکه که اوه دیجی هبونه مسلمانان لولات امریکایه و گلک جاران دگوت اوه دیواره که ناورا مکسیک و امریکا آوا بکه دا پیلا کوچ بریه روسته ماراتونا هلبجارتن سروکاتی این امریکای بداوی بون او جناب هر دو نامزد سروکاتی یکوماری دونالد ترامپ او یا دموکراتیک هیلاری کلینتون کو او هر دو آلیجی هلوستن وان جی کردان پوزیتیون ترامپ سروکاتی امریکا به 276 دنگان لهمبر 218 دنگان جی نامزد دموکراتیک هیلاری کلینتون را به دست خسته ترامپ پشتی انجام پیشی ین هلبجارتنان گوتارک لپیش جماورین خواه دیار کر او گوته کوده او سروک به جهمی گل امریکا را او اول سرپیکانین آشتی به همی حوالبندین امریکا را کار بکه هروسا بریا کو نامزد کوماری سروکاتی امریکا به دست بخه سوزدابو کوده او ریخستان تروریست آده آشید زودترین دم ده تک ببه او ریو بریا سروک بر باراک اوباما لهمبر مجاره سوریه جی شاشیتی به نافکر او سرکفتن دونالد ترامپ ده هلبجارتن انده به برواجی تخمینان هاته هروسا پشتی به دست خستن سروکاتیه دا خویانی ترامپ به برواجی گوتن نوی بریا کو به سروک درکتن او لگوری دا خویانی ترامپ پشتی انجام هلبجارتنان ده او پیوندی انخواه به حوالبندان را لسر شر ترور به هستر بکه او سوزده کو ریخستن دا شیجی تک ببه تیزانین کو ترامپ و بریاوی هیلاری کلینتون جی هلوستنوان جی کردان یکن او او هر دو پشتگری ددن هیزن کردی و که حوالبندن هری گرنگین امریکای لسر زمین لسوریه و عراقه او لگاری هنچافدرین سیاسیین کرده تی پیش بین کرن دولتا کردی ده هیاما ده سلاداری دونالد ترامپ ده وره آوا کرن بله بینر نهجا نهجا مباری خوابدنا واشنطن و لگلمنا دکتر محمود عباس شروفکار سیاسی لسر مجارا هل بجارتنا دونالد ترامپ دکتر محمود بخیراتی و بولتنی خواندنا تا لسر هل بجارتنا وی کسی چاوایا هلا
بله دکتر محمود دنگ مدکی دنگی وستم بله ما بخیر هاتنا تا دکر خواندنا تا دکتر محمود لسر هلبجارتنا دونالد ترامپ چیه؟ وقتی گل سر سیاست آمد سیاست آمریکا هم با آخرین به تایبت از بهار دکم و هنک گوهرتنه که بخی اکونومیک آویدن گوهرتنه که بخی یعنی رول آوینا دنیای دا دواری عسکر لشکری دا جکی و گوهرتنه مزن بخی ناب جواک آمریکی دا یا گو تکلیب رمیاری هندرو را دکن طبعا اوینا دای خویا کرن دگلک جه وارا دا انو رمیاری واشنطن بخوا وی رولا خونا را بن یا گو ارکاریا ملز بکن طبعا فرق گوهرتن تخصیب فر رجلات ناوین با خوین به تایبت از بحور دکن و تکلین نو بین دانین دواره طبعا توریستی دوی از دوی بحوری نوکا گوی دای خویا کرن پرتر بکن بلکه دما یعنی زوردستی زیاده که هیا دوار کردی دخته که ما با اخوه از بهار دکم وی آریکاری که لشکری وی بکرداره بکه بس حتی بچه قاسی بگه وی واری رمیاری اونا دکاوی دمیاواری بله دکتر محمود لالی که دنه هن آلی بحثا ترامپ دکن که او کسی که به زمان خوی توج دیالوگ هنکی زحمت تنه بشیوین لشگری ده فکره رامان نخواه و چالاکیر خواه به شیوه کی لشگری ده خبتینه ده تخمینه تا ده هبونه کسی که وصا ده کشکا سپیده و چش خورا بینه ده ناف شرین لسوریه و لعراقی ابنا خواهد خوی اکرین لسپیکر وقتی گو هلپجارتن ده سپیکر ده امریکا ده وقتی گو پولی ویدر کردن وقتی گو شرکت نقباوی و هنک کسی دی ده کما ده پارتی های بخدا به بیز مانی گلکی هدف خیا کرن گلک عالمی وقت گوتی رخ لی کرن استراتیجی وی نا رخ لی کرن گوتی گلکی آخفتنا نا پولیتیکی دبلوماسی تا پیکتینی د گفت گوی خدا یعنی د وقت بیجن د شر خوی هلپجارتنی دا از بهوارد کنم جو وقتی گو مهوف دو چوبان جو وقتی گو دست پیکر حتی به که لیکا مثلا بریاد ساعتا که وقتی آخفت بیشه ملات قلق هاتيا قهرتن طبعا بتايبت او اخفتنا من جدا استراتيجي بقهري بس قلو يعني برسنالتا ويشا كسايتيا وي بقهرتن از بحوار ناكم او برسنالتا او كسايتيا وي بميني بس اف وي نكار بي بقهني وي رمياري قو بي بي يعني بكا بي استراتيجي هاوي دعلي مدلين استراتيجي هاوي نا قلق برسنال دوراي هنا قلق استراتيجي هنا افتمامي رولاخو بليزن يعني بله گلکس پاسیتات کم شرفکار سیاسی جو واشنطن دکتر محمود عباس بله بینرین هجا جارا کدنی امل واشنطن بمینن و جاری میوان من سیروان قچو روشنما وان جو واشنطن میوان من کک سیروان تو بخیراتی و بلتنی چه هیوی لسر دونالد ترامپ تینا آوا کرند تخمینات دا دوار کردستانی دا گلکس پاس ترامپ یعنی جو دستیکا راگهاندنا کمپین خویا هلبجارتنی بری دورا سال و نیوه که پیشگیری خوش کردان را اشکره کربو چند جارا جی چه ده آخافتنی خویین ده بیتا ده یان جی ده کنبون خویین بری هلبجارتنا ده گوت که کرد ده وی بین افباری مین سرکه چه لباشور چه روژاوا ده وی اف پیشگیری جبوان بردوان ببه و از باور دکم ویل سر عرده جی اف یک پیشتی بیسته ماها یکی وقتا ترامب فرمی ببه سروک و پیک وره جور و ترامپ شخور کریه اولوی که شر داعش بکره شر داعش نها و کسی انگو پیشنگی هاوید کن لسوریه چه لعراقی کردن و از تخمین دکم و او پیشگری بریا دانا چکان و پیشگری ها سیاسی جی حتا جبو کردن سوریه وراقی وره ورگراندن لگوری شوپاندنا تا وک روشنموانه که کرد ده چاراکی ان هلبجارتنا امریکی ده اف گوهرتنا هانا کم عالم به تواهی تیده ماتمه ما گلک آلین بحثا وی کد کرد که وی هیلاری کلیتون بسر کده لی بدان سبه و در کد گو دونالد ترامپ او یا بویا سلوک اف گوهرتنا تشتا که ماتمه ای لبا تا چینا که صدی صد یعنی شوکه ول همو وقت بیژن جواکین سیاسی ل واشنگتن ول لسرانسری امریکا و وقت گوزی لسرانسری دنیای خلکی باور نت کری یعنی به تایبه دوان روژن داوید او راور گرتن او استطلاعات رای وقت بیژن گشتاد گوتن گو کلینتون و برژیک مزین شیب سرکه براستی لی عین ترسی وی که هات کرن و ترامپ برژیک بر بچاف بسرکه تاوایاتی واتی که امریکا
سياسه الامريكا نايه چاوري كرين يعني چه وقت بود سال 2000 روح اشتا وقتا امريكا جبو جاره كي سروكه كي رش هالبجار افجاره كي يكو سروكه كي هلدبجيره هم ندهات چاوري كرين كو ورس بدا سالاتي هم جي كسك كو تجاري بوستك حكوميا بوستك كشتي ورنغرتو يعني ازمونا ويدواري سياسه صفرة لي لي تشتكي بالكيش كو ارتشال تاني الامريكا دبي گلک سپاس روزنامه وان جو واشنگتن سروان قچو له گوندواره قامش تو جدرن خوجه راگهانن کو ارتش ترکی به چکن سوکو گران ایریشی گنده شورک یکو د کوین اوبر قامش لو عمود دکر لګوری همان جدرن کو دوه دان ایواری در دور دمشمیر هشت ایواری ارتش ترکی به چکن سوکو گران هر وسات ترنبلن زرخی تا حیاما نیف دمجمیره که گند شورک یه سینوری تو باران کر ده انجام ده آگر لناو مالو زوین هین سویلان کرد بیکو تزیان انجانی چیه ببه هره لگندوار قامش لو لباجار تربسی ها تا دراغی هاندن کومایینه کی چاندی به ترنبیله که یکینه این پاراسنا گل یه پگه و تقیه جیدرین خواجهی جی تربسی پیه دانا زانین کو ایرو دانه سبه لنیزی آواهی مصرف از زراعی یا لطاق الصناعة دما کو ترنبیلک شروان یپگه در باس دبو ما اینک چاندی پیدا تقیه بیکو انجام وی تقینه تا دما آمده کاریا وی بولتنه ورا اشکار کرن هر وسا پشتی تقینه هیزن اصایشی جه سیویلان خواستن جمال خود در نکوون و دورا تقینه جی به تمامی دور پیش کرن له ګوندوار کوبانیجی او د حیامه 24 د مجمرین بوریده شروان نیکینه ان پاراستنا ګل یپګه هجمارک ایریشن دا شه برسفدان راګی هاندنا یپګه دا زانین کول نیزی ګوندن قردیسان او شمس الدین شروان نوې هجمارک ایریشن چکدارن دا شه برسفدان او بهتری 12 چکدارن دا شه هاتن کشتن له ګوري دا خویان یپګه کود همان دما ایریشن دا شه دا ارتش ترکی گند زیارت لروجاوی کوبانی به چکین گران تو پران دکر بیکو تزیان جانی چیه ببن هر دم چکدارن بیانی جهیل ترکیه و درباسی خاک سوری و روجاوی کردستان دبه لگلک جاران شروانین کرد هولدان گروپین چکداری تیک دبن و شردن برای هر دو آلیان داجی رود در راپورا بید آگاهین بهتر کام تاماشا بک هر دم چکدارین بیانی به تایبت ینگریدای رخستنان داعش یا ترور جهیل ترکیه و دخوازن در باسی خاک سوریه و رجاوه کردستانی ببن لگلگ جاران هولدان انوان جهیل شروان این کردوه تین اشکره کرن لگوری مالپرا باس نیوز فرمانداری یکینه امپاراستن آگل یپگی داخویانی یک بلاف کر و تی ده دیار کر گدو ایوارسی شمی لده دوران چکداران جهیل سینور ترکیه و خوستن گو درباسی روجاوای کردستانی ببن جاره کمین الهرما جزیره بو دما گو گروپک جدوازده چکداران پیگ دهات هاولدان گو درباسی گنده دودا دنابرا قامشلو عموده ببن لی شروانین یکینه امپارستنا گل هاولدان انوان تیگ برن و پشتره شر دنابرا هر دو آلیانده رودا ده انجام ده دی چکدار برین دار بون و جنافچهی وکشیان ده همان داخویانی ده هاد زانین گوجار دویمین چکداران لرژ آوای هرم کوبانی و با آلیکاری ارتش ترک خوستن گو درباسی خاکا رژ آوا ببن لیلو برژی شروانان هولدانان وان اشکره کرن و او جنافچهی قوتاندن پشتره ترمبیلن ارتش ترکی جا آلی خواه دست بچون و حاتنی لسر سینور کرن لگوری شروان این یکینه امپارستن آگل یپگی آرمانجا گروپ این چکدار دی دما نهاده گو درباسی روژابای کردستانی ببن اوه دا باندوری لسر سرکفتنین شروان این کرد و علب ین هیزین سوریا دموکراتیک هسته دی گو دی دسپیکا اپراسیونا غزبا فراتی ده به دست خستنه بکن و تبلهوی لحرمین روژابای کردستانی رو بدن دشته مایی جبلتان اما دوباره کرنا سرنوچه هم اپراسیون غزه با فرات پیش دکه و پنج گند نوج داعش رزگار دکه و بین تا گند دبیجه حسد حوالبند آمیه و دی واشنگتن جی آلیکاری وی بکه ترکیه کاروانک لشگری مزن در باس جرال بسی دکه و بانگ لی امریکا دکه دا سوزین خواد به جه بینه و یا پگه جمن بجه درخینه
انا کسه جو پی در د بیژه د پیشه د ګرتین مبل د پشتره دوزه هدف بک او هدف جی خدای وج سرو که حریما کردستان بولتنه کردی لبر بداوی هات حتی بولتنه صبح هر شب بختو